بين مجتمع بريني بين دا دي بورما اچھا بين بارا برو بوكو بالا بالا ا بريني بارا بوميلا سپاي بن راما او كا بوميلا خنا نيتو امون اپني اولو ہے جے اپنے اولو ہے کہ بین نو پگنا علامہ اور کرا چھکا جے لامہ دے ترا تھانی نئی اور کنا بو سوری رو پانی نی بین نو چھبی تھا بے تو چھکا نی کیا نی بے تو نی بينو تنكو أنا أقول لك أنا أقول لك